صبر ڪو ايڏو آسان ٿورئي آ جو چڱا ڀلا اهي صبر جي گهڙي پڪڙيندا ٻچا. صبر وڏي ڳالهه آ. صبر جنهن انسان ۾ اچي ويو ته ان صبر جو رنگ ضرور ڏسندو. صبر هڪ اهڙي سواري آ جيڪا پنهنجي سوار کي مٽي ۾ نه ڪرڻ ڏيندي آ. صبر. رب کي تنهنجي سڀ خبر آ. صبر. رب کي تنهنجي سڀ خبر آ. صبر. صبر ڪو آسان ڪونهي ڪو. صبر چڱي ڀلي قوت طاقت کسيندو آ. وري ان کان خدا جو قسم ٽيڻ تي چوٿوڻ تي واپس ڏيندو آ باقاعدي مضبوط ڪري ڇڏيندو آ. اڳلا به محتاج ڪرائي ڇڏيندئي. صبر. صبر جي سيڙهي جنهن پڪ ٿي. ٿي نٿو سگهي ته اهو سامهون اکين سان پنهنجا معجزا نه ڏسي. صبر! جيڪي رب العرش العظيم چئي ٿو ته مان صبر واري سان گڏ آهيان ته سمجهه نه جڏهن الله جهڙي هستي توسان گڏ آهي ته تون ڇا جي لاء مايوس آهين؟ صبر! ڪهڙي اذيتن کان گذريو آن، ڪهڙي پريشانين کان گذريو آن، سڀ رب کي خبر اٿئي. صبر! ڪنهن ڪيئن ڪيو، ڪنهن ڇا چيو، صبر! ڪنهن انسانن سان شڪايت نه ڪجانء. جي انسانن سان شڪايت ڪئي ته اهو صبر ناهي. اهو صبر ناهي بچا. صبر به اهو جو باقاعدي توکي اندرو جو اندرو خاموش ڪري ڇڏي. صبر. صبر. رب جي عزت جو قسم اهو صبر توکي وڏا موج ۽ مستيون ڪرائيندو. صبر به توکي اشارو ڏيندو آهي ته. تون گهٻراء نه، الله رب العرش العظيم جي قوت توسان گڏ آ، تون ڇا تي لاء مايوس ٿو ٿئين؟ مان صبر تنهنجي اندر ۾ اچي ويو آهيان، تون مون کي ڏس، توکي وڏي تڪليف، ايڏي تڪليف ٿيندي جو جگر کي ڄڻ چيري ڦاڙي رکندين، پر مان صبر اها شخصيت آهيان جو مان توکي زمين ۾ نه ڪرڻ ڏيندومانء. صبر جنهن انسان ۾ اندر اچي ويندو آهي نه ته صبر انسان سان ئي ڳالهائڻ لڳندو آهي. انسان کي به اشارا ڏيندو آهي ته او مان توسان گڏ آهيان. ها وري تو انسان سان گڏ مان صبر، مون صبر سان گڏ رب العرش العظيم آ ته تون ڇا جي لاء مايوس ٿو ٿئين؟ خدا جي عزت جو قسم اچي پهتو آهي سڀ رنگ تون اکين سان ڏسندين جيڪي توکي تڪليفيون، اذيتيون، پريشانيون سامهون وارن جي لهجن، سامهون وارن جي روين توکي ڏکائي رکيو نه. اهي تنهنجا وري قدمن ۾ ويٺا هوندا. صبر! صبر! رب صبر واري سان گڏ اٿئي. ها؟ پاڻي جو گلاس ڀري ڏي. صبر! خدا جو قسم منهنجو لفظ ياد رکجانء. صبر شل ڪنهن انسان ۾ اچي وڃي. صبر جي معنيٰ آهي ڪنهن انسان جي آڏو شڪايتون نه ڪرائي، ڪنهن انسانن جي آڏو روئي دانهون نه ڄارائي. رب کان علاوه ٻيو ڪنهن سان به اهو انسان نه ڳالهائي. اصلي صبر ته اهو آ. سڀ شيء پنهنجي ڪري، اڳلن کي موٽ، لفظ جي موٽ ڏي، پوء چوين مان صبر آهيان، اهو صبر ناهي، تون ادلي کان بدلا ڪري ڇڏيو، صبر اهو جو توکي باقاعدي خاموش ڪرائي ڇڏي ۽ ان صبر جي پهرين نشاني ڪهڙي آ؟ اچانڪ اهڙا اهڙا ڳالهيون ٻڌندين، اهڙيون اهڙيون ڳالهيون ٻڌندين جو تون. پاڻ ان ڳالهين کي ٻڌي به چهري تي مسڪراهٽ آڻيندي پر توکي چوڻ جي ڪا جرئت نه ٿيندي. اهو ئي صبر آ.